الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد، منی واجہ و عزیزاں، چونکہ انی حج مبارک نزیکیں، بازیں حجی حجاں شتگاں اور ہنی لہتے نوکی رواں، تو حج صفتان و حج وڑ پیما اور عمرہ گا ما مختصراً آہاں بیان کناں۔ اولاً عمرہ طریقہ، مردم کہ عمرہ ارادہ کن و چدا چی روت، ہما جاگہ کہ احرام بندگی، یعنی عمرہ ہما چادری و چرکی گورا کنگی آں، احرام آئی گوشاں۔ احرام بندگی ہما جاگہ کہ حد کہ ہستے آ مقرر کتا نبی صلی اللہ علیہ وسلم، چودا چما گوزی۔ اودا کہ روتے وتی اے گدان در بکن، جان بشودی و پدا وتی سرا وتی جندا ہوں عطر بجاں، پرواہ نیستے۔ چیا چہ بعد وتی ہما احرام گدان گورا بکن، احرام گدان پیسرا، یعنی احرام گدان وتی گورا بکن۔ چہ جان شودگا و سینٹ و عطر جنگا چہ بعد کہ احرام گدان گورا بکن۔ و پدا فرض نماز بی، فرض نمازا وتی ہمدا بوانیت۔ اور فرض نماز نہ بی، گڑا دزماز گیپت و دزماز سنت الوضو یا گوشاں۔ دو رکعت ہمے نیت ءَ مردم بوانیت بہتریں۔ ادا احرام گورا کنگ ءَ پچانگا نیت ءَ ادا دگہ خاصیں نماز نیستیں بزاں۔ وقتی کہ احرام فارغ بی اور آ گوشی کہ لبیک عمرتاً، یعنی لبیک عمرتاً، عمرہ وقتی کہ ارادہ کتا آئی پیسرا تو عمرہ لبیک بگوشیت۔ ما حاضر آں اللہ عمرہ واسطہ۔ لبیک اللہم لبیک، لا شریک لک لبیک، ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ مردین وتی آواز ءَ برز بکنت و جنین آدم ہمینچو کہ آئی جندش بکن، ہمے اندازہ۔ یکوئی ہمے ذکرہ راہ بگوشاں بی تاں کہ طواف شروع نکتا۔ احرام وقتی کہ بست اور پدا پچ گورا کو نی پدا نیتا وتیگا چمدا شروع کن، لبیک گوشگا گوں آئی نیت شروع ایں بزاں۔ چمدا کہ آئی نیت وتی شروع بکن تو ہمے ذکراں بگوشی۔ اگاں آ ترسی کہ ما عمرہ پورا کت نہ کناں یا ہنچیں مسئلہ آئی ءَ کہ ہنچیں بیماری ءَ کہ اگاں بگیپتی آ بے عمرہ کت نہ کن یا وتی مثلاً حجاں حج کت نہ کن، گڑا اگاں آ اے دل ءَ نیت بکن گوں، اے شرط بجن گوں کہ اللہ منا ہر جاگہ چشیں چیزے بیت، عمرہ وانتی کت نہ کو، حج وانتی کت نہ کو، گڑا منا ہمودا من یعنی وتی احراماں در کنان و ما ہلاس کناں وتی عمرہ ءَ وتی حج ءَ۔ تو اگاں اے ڈولا بکن، اے نیت ءَ بکن، تو اے شرط ءَ بجن شروع ءَ احرام ءَ گا، گڑا آئی واسطہ پرواہ نیست، اگاں چشیں مسئلہ بی وتی عمرہ کت نہ کو آئی پرواہ نیست۔ زیادہ زیادہ ہمیں لبیک تلبیہ اشی زیادہ بگوشیت۔ و محرم آ کہ احرام بستہ عمرہ واسطہ یا حج واسطہ، آ وتی پچاں ہوں بدل کت کن، دگہ مثلاً احرام ءِ دگہ گدگاں اے سل بتاں، دگہ گورا کن، پرواہ نیست۔ عمرہ ءِ طریقہ ہمشیں کہ مکہ وقتی کہ رسی، و مکہ چہ پیسر یا وتی ہوٹل ءَ کہ روتے مثلاً اودا پدا جان بشودی بایدے۔ اے سنت ایں، اگاں ششت کن بہتریں۔ مکہ ءِ داخل بیگا چہ پیسر واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جان ششتا۔ وقتی کہ مسجد حرام ءَ اودا روت، راستیں پادا ایر بکن پیسرا، بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اللهم اغفر لي ذنوبي وافتح لي أبواب رحمتك، أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم۔ اے دعا ءَ بوانی۔ ہر کس اگاں یاد ایں، یاد نہ ایں، مختصراً گوشتی، بسم الله والصلاة والسلام على رسول الله، اللهم افتح لي أبواب رحمتك، یا اللهم اغفر لي ذنوبي وافتح لي أبواب رحمتك۔ ہمے اندازہ ءَ بوانتی۔ ڈائریکٹ بروتے حجر اسود کرا، اودا حجر اسود ءَ وتی طواف ءَ شروع کن۔ پیسرا حجر اسود ءَ باید انت آ دست بجن و راستیں دستا گوں اور آئی ءَ بچکیت۔ اگاں چکت نہ کو، اشکا دست بجن۔ اگاں دست جت نہ کو، گڑا ہما نیمگا اشارہ بکن اور دستا وتی ہما چکی اشارہ ءِ وہدا۔ بسم اللہ، اللہ اکبر، چمدا بوانیت، بگوشیت۔ بعضی روایت اللہ اکبر اشکی ہستے۔ اللهم ایمانا بك وتصدیقا بكتابك ووفاء بعهدك واتباعا لسنة نبيك۔ بعضی صحابہ اے دعا ہوں ہستے۔ اشی اگاں بوانے بہترے، اگاں نوانتی پرواہ نہیں، بس اللہ اکبر بگوشیت شروع کن۔ وقتی کہ طواف شروع کن حجر اسود ءَ، حجر اسود ءَ اے طواف حل نی، بلے حجر اسود ءَ چہ پیسر اے کونہ، حجر اسود کونہ چار کونہ، تو آئی رکن یمانی گوشاں، رکن یمانی ءَ رسیت۔ ادا گڑا رکن یمانی ءَ دست ہوں جنگ سنت ایں، بلے اگاں دست نہ جا گڑا اشارہ مکن، اش نیمگا انچو بگوزیت۔ رکن یمانی ءِ درمیان و حجر اسود ءِ درمیان ءَ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، اشی ءَ زیادہ بوانیت۔ ہمے دعا نبی صلی اللہ علیہ وسلم ءِ اے طواف ءِ دوران ءَ صرف ہمے جاگہ شر ثابت ایں۔ باقی دگہ ہرچ دعائے کت کن بکن، بلے دگہ دعا چشیں خاصیں نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ ایں کہ ادا اے دعائے ونتا، ادا اے دعائے ونتا، نہ، بغیر چہ ہمے دعایا۔ بلے دعا ہرچی کہ لوٹت کن آ بکن، طواف توکا ذکر و دعا، قرآن مجید تلاوت درست بکن۔ مردیں آدم واسطہ طواف وقتی کہ شروع کن، شروع کنگا پیسر آ وتی احرام ءِ چادر ءَ ہمشی کہ مان پوشتگی، وتی راستیں کوپگ ءَ ڈنا بکن، راستیں دست ءِ چیرا چہ وتی احرام ءَ بگوازینیت و وترا پتائیتی، ایشی ءَ گوشاں اضطباع۔ اے راستین ءَ ڈنا بکن وتی سجیں طواف ءَ۔ اے بلے اولی طواف ءَ ایوکا ہستیں، رند طواف ءَ پدا نیستیں۔ اور ہمے پیما طواف ءِ ٹیمبا اولی سئیں طوافاں کمکے تیز بروتے، اگاں جاگہ ہست و دگرا تکلیف نہ داں۔ وقتی کہ ہپتیں طواف پورا کتاں، مقام ابراہیم ءَ بروت اور اودا دو رکعت نماز بوانیت مقام ابراہیم ءِ پشتا۔ و اگاں ادا جاگہ نیستیں، مردماں تکلیف مکن، دگہ ہر جاگہ ونت کن بوانیت۔ اولی رکعت ءَ سورہ فاتحہ ءَ بعد قل یا الکافرون، دومی رکعت ءَ سورہ فاتحہ ءَ بعد قل هو اللہ احد بوانیت، سنت۔ و وقتی کہ دوئیں رکعتاں اے ہلاس کتاں ونتنتی، پدا برو حجر اسود ءَ دست بجا۔ اگاں آئی واسطہ آسانی انت و رش نہ انت۔ بلے اگاں رش انت گڑا پرواہ نیست انت، دست جنگ نہ لوٹی۔ و پدا صفا مروہ نیمگا بروتیں۔ وتی صفا یا وتی پدا تچگا شروع بکن تاکہ مروہ یا بروت۔ اے یک رندے بیت۔ تو صفا ہر وقت صفا یا کوہ صفا یا چمدا چہ اے یعنی تچگ صفا مروہ ءِ درمیان ءَ طواف چہ گوشاں یا تچگ گوشاں۔ اے کہ استیں، اے ہوں عمرہ ءِ ضروری ایں۔ صفا ءَ وقتی کہ رسے کوہ صفا ءِ ہمے جمپا، ہمدا وقتی کہ سرکپگا بیت، گڑا ان الصفا والمروۃ من شعائر اللہ، ہمے آیاتاں بوانی۔ صفا ءِ سرا بروتیں، دیما قبلہ بکن، تو دستاں چست بکن، دعا بکن و اللہ ءِ تعریفا بکن، توصیفا بکن، تکبیر بگوشی۔ واجہ اے ڈول گوشتہ، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر۔ لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ اے ڈولا واجہ اے گوشتہ و پدا واجہ ہمدا دعا لوٹتہ۔ دوبارہ پدا گوشتگی ہمے ڈولا، پدا درمیان دعا لوٹتہ۔ سئے برا پدا واجہ گوشتہ اور پدا واجہ ہمدا دعا لوٹتہ، یعنی سئے برا ہمے ڈولا اشیا بگوشیت تو دعا بلوٹیت، دیم قبلہ دست چست۔ و صفا ءَ پدا ایر بیت، دیم پہ مروہ نیمگا بروتیں۔ صفا ءِ جمپ سر روگ اے ضروری نہ ایں، بلکہ ہمدا کہ صفا ءِ ہمدا کہ بن ایں، ہمدا چہ آئی ءَ چدا شروع کن ہوں پرواہ نیست، چمدا شروع کنتے۔ وقتی کہ دیم پہ مروہ جمپ نیمگا روگا بی، اے درمیان ءَ یک شینزی لیٹ سرکار ءَ جتا، ہمے شینزی لیٹ ءَ چمدا تچگا وتگا شروع بکن، بتچی۔ تاکہ دومی شینزی لیٹ ءَ ہمدا اے درمیان ءَ تچگ بہ بیتیں، اے بہتر و افضل و سنتیں۔ اگاں رش ایں، گڑا دگرا تکلیف مکن و متچیت۔ وقتی کہ مروہ ءِ سرا اودا جمپ مروہ ءَ روتیں، اودا ہوں دیما قبلہ بکن، دستاں چست بکن۔ ہمے کہ صفا ءِ سرا گوشتگی سئے برا، ہمے ڈولا ادا ہوں بگوشیت۔ اور افضل و بہتر ہمشی کہ طواف ءَ چہ بعد مردم صفا مروہ فوراً بکن۔ بلے اگاں طواف ءَ چہ بعد دم برتا، صفا مروہ کت نہ کو، کہ دیر ءَ رندا کت، پرواہ نیست۔ او نماز وقتی کہ اوشتی، ہما جاگہ کہ آئی صفا مروہ یا طواف ہے، ہمدا وتی نماز بگیب گوں اور پدا چمدا وتی طواف ءَ پورا بکن، صفا مروہ ہوں پورا بکن۔ وقتی کہ صفا مروہ پورا کت، صفا ءَ شروع بی، مروہ ءَ ہلی ہپت چکر جنگی۔ صفا ءَ بگر تا مروہ ءَ یکے، مروہ ءَ کائے پدا صفا ءَ دو، مروہ ءَ پدا صفا ءَ پدا روے مروہ ءَ تا سے، ہمے ڈولا۔ صفا ءَ شروع بی اور مروہ ءَ ہلاس بی۔ ادا وقتی کہ ہلاس کو، گڑا اگاں مردیں آدمے آ وتی سرا مکمل بسائی، اگاں حج نیم ٹیم نزدیکیں گڑا سرا مسائی، سرا بچنت۔ بلے آئی ہر نیمگا چہ سر چنگ لوٹی تمامیں سرا بچنت۔ و جنیں آدمے آ کدا لنککے سر ءِ اندازہ بوگا، ہمے اندازہ وتی میداں بچنت۔ تو ادا وقتی کہ اے عمل آئی ءَ کتا، آئی عمرہ پورا بیت۔ واللہ اعلم، صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔